ان اللہ علیم بذات الصدور۔ اللہ ذات سر پورہ یا زانوکیں دلانی حال و بود و راز۔ دلانی تہا چی ہست، چہ اللہ ہچی چیر نہ۔ نمتعهم قلیلا۔ اے دنیا ءِ زندگی ءِ تہا ما آیانا ہم مہلت دیان و ہم ساز و سامانش دیان، بود و کمالش دیان۔ 250 سال انت کہ امریکی اسٹیبلشمنٹ ءِ بنیاد ہمے ہبر ءِ سرا ایر بوتا کہ دنیا ءَ پترسین و پل و بور۔ انگہ ہمے گپ ءِ سرا اشرا بجن، آرا بند، اشرا بلیک میل کن و آرا انچو ہمے پیم کلیں دنیا ءِ تہا و یک بدماشی ببو وترا پیش دار۔ من کہ من چی موقعاں دیاں و پدا سیاستانی تہا مداخلت کننت، قومانی ہما مردم کہ بود و لائقیں مردم انت و بایدیں پہ وتی ملک و قوم و راج و وتی تہذیب و تمدن ءَ ببنت، ہمایاں گوں وتا ہور کننت، ہمایانی مردماں وتی ہمراہ کننت۔ ملکانی تہا آیاں وتی غلام ءِ حیثیت ءَ کار گرنت۔ موقعش دے، موقعش ہم دے، ساز و سامانش ہم دے، ایٹم بم جوڑ کننت، جننت ہم دنیا ءَ ایٹم بم، تاکہ وتی بدماشی ثابت بکننت۔ ثم نضطرهم الى عذاب غلیظ۔ پدا پہ کش و زبر و پہ مجبوری گر کنانش کنن و برنش۔ سختیں عذابے گورا۔ غلیظ، غلظت در اصل بزی ءَ۔ یعنی ہنچیں عذابے کہ پہ شدت و پہ غصہ و پہ اللہ غضب و قہر و پہ آیانی تکلیف و جنجالا سک باز ترند و تیز انت۔ ہر لحاظ ءَ تباہ، ہچ کش و پہناد و پہلو اے عذاب نہ بیت کہ پرایاں آئی تہا سبکی بی۔ نضطر، برونت یا ما مجبورش کنیں۔ دنیا ءِ تہا ہم کاریں آیانی سرا حالات۔ آ غزہ ءَ جننت، ما کیلیفورنیا یک آسے دور دیں، یک آپے، طوفانے، سیلابے دور دیں۔ اے دگہ ملکاں آیانی وقتی کہ اسرائیل ءِ پشت و پناہی ءَ آ فلسطین ءَ تباہ کننت، ہمیکہ تباہی آیانی سرا کیت۔ امریکہ ءِ سرا ہمیکہ تباہی آتا۔ ہمیکہ ویرانی کہ غزہ ءِ سرا آتا، ہمیکہ ویرانی چند بار امریکہ علاقہ ءِ سرا پہ ہمے سیلاب و پہ ہمے زلزلہ و پہ آسمانی آس ہمے شکل صورت آ۔ بلے اے نمائش اصل پدا نضطرهم الى عذاب غلیظ۔ پہ زورش برے، دلش لوٹی نہ لوٹی۔ آخرت عذاب پرایاں ہست۔ ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله۔ تو اگہ جستش کنے کہ آسمان و زمینان کئے جوڑ کرتا و کئے پیدا کرتگاں، گڑا جواب ہمشی کہ اللہ کرتگاں۔ یہ اللہ کار۔ قل الحمد للہ۔ تو بگو کہ صفت و ثنا گڑا زیب اللہ جندا، شما کئے؟ دنیا چہ شما پترس۔ بل اکثرهم لا يعلمون۔ بل حقیقت چین کہ گیشتریں مردم اے چیزا نزانن۔ باید بزانن تاکہ جانش بجوٹی۔ بزانن تو عمل بکنن۔ و عمل کہ کننت، اگر ایمان بنیاد سرا بچاریں عالم اسلام تاریخ، کسانوکیں لشکراں، گونڈوکیں لشکراں، یعنی ہزارانی لشکر، صد ہزاری لشکر پروشتا و جوکینتا و بستا و جتا و تباہ کرتا و مال و دولت و غنیمت رپتا و ہمیشہ، ہمیشہ۔ و انگت ہنچو بیت، اگر ہما پیمیں ایمانے و ذوقے و شوقے و جذبے دست بیت۔ اگر نہ، نہ۔ چو پہ ہلو ہالو نہ، منا جہاز ہست، منا دور ہیر دیوکیں ہیرامپ و میزائل ہست۔ اے کار نہ۔ ایمان تئی قوی ایں، اللہ ترا طاقت دنت، تو گوں سنگ و گوں لٹ و مشت اے دشمنانا آیانی حقیقت ءَ سرپد کنانے۔ تا جاہے کہ مقابلہ ءِ گپ ایں، آیانا چے سلاح گوں، انچیں سلاح پہ وتا شوہاز کن۔ ایٹم، I T و اے دگہ ہر شعبہ کہ ہستن، دیما برو۔